کرال نپریک دی پزلونو کے پختو حالات کرال نپریک دی پزلونو کے پختو زمنگ خوبائی کی پرگونو کے پختو پویخمی احساس او شعور دوارا پختان دی پا ما خورا خوراوی پا خوبونو کے پختو دیرو عزتمندو قدرمندو مشرانو امزول رونو باشعور او نرانو پختنو ستڑی مشی پا خیرہ لئی ہر کل راشی دیر خوشحالشم چستاسو دا دمر درنا غنڈا میں اولی دا خو دیر بخوا چی دا دا پختو او دا پختنولای پا نم را جوڑا شوی غنڈا دا سوی چی دا حال گٹ پا گٹ ڈکوی بہار ام خلق ولاروی خو پختنو ٹول عمر دا خپل تاریخ دا خپل جبی دا خپل کلتور پا والا بانی بے پروا پاتی شوی دی او کل چی دا شریف شن پشان مشاران را پاسی دلی دی داغ پشاو دلی دلی نری داغ ڈاٹ گرنے نرہ کڑی ننزک من پشمیر شل پندویش کسان دل تک ناسو کہ اس تیویلے ویچ یا گول پانر آگل دے یا نازی اکبال دے پختانو و پا دیوانون دانگل پسلسل روپا بیٹی کٹونو ماغستل خدا پختانو ننچی دی دمرا لوی بدبختائی سر مختی پا دی کدے پختانو دیر لوی خپل علاس دے کہ پاکستان جوڑ شوی رے نو حل جوڑ شو چو پختان را پاسی دل او پیرنگی دے دی ملک نوز غلو او دا پیرنگی دا بری صغیر نپس غلو لکی دا ٹورو نلوی رول لپختنو شپک سوا جنازی دا اریپور دا جیل لپختنو صرف سوابائی تراؤلی دی حل پیرنگی تختی دل رے او حل پاکستان جوڑ شوی رے من دا پاکستان دننا دا پختنو حکون او حقوق غوارو خب نرابانی غوارو نپا دیزان گرم گرنو او نپا دی چاہتا ملامت ایو منگ دا خپلی جب حق دلتا غوارو منگ دا غوارو جب دی خاورا پا یو اشتما پیڑای که سوکتا چلن دا پختنو دا بچو اسکول نروانی شریف صاحب خبر اوکڑا چی دلتا کی دی وکیل صاحب خبر اوکا چی پختانی آر ڈریوران دی یا مزدوران دی پختان زکر ڈریوران دی یا مزدوران دی چی پا یو اشتما پیڑای که ام خالق دا پختانو رو بچوی سکل روانای او دا پختان چی منگو تا نران وزان تا دومن نران وی دوی سو سکل نر پختانو صرف پا کز پختان خواک اوران شو یو اپای آر پی چا کٹ نکل یو سڑی چا دمت اونینی سو چی دار پختانو دا بچو دی سکل روانو لزی مدار سڑی ری منگ بیاون پختان زان تا نران وایو که منگ زان دا دی تیارونا دا دی بدبختونا دا دی بدنصیبون اخلاصو الوارو دا اغی واحد الار جدید علم دے چی منگ با علم آسلو بیا بخپل وطن آبادو بیا بخپل کلترشتکو بیا بخپل جبشتکو چی سو پوری پختانو دا علم لار نرخ پلا کرے نو دا دی بدبختونا زمان دا خلاصی لار نشتا دا زمان دیر مخترم مشروع لار دے زردی مشرانو تریو بلی خبر نشاندہی کو موغا دارا چی دا سوا خراسی پا دی متحد دا عرب اماراتو کے یا دا اردو پا دی نور چیلنو کے پا پختنو پوری ملنڈی کی گی او خبری ور پوری کی گی او دل تاکی پا پختنو پوری خالق خبری کئی ملنڈی کئی لطی پی ور پوری جوڑائی او دا پختانو پا تری پی سوٹ کی و پٹائی کی پا مخگنی کتار کے ناسی و پا غی احتجاج نیشے گولے اگا ملنڈی پا یو کس پوری نیچ سوک پا نظار پوری قندہ کئی اگا وہی پٹان ایسا بولتے اور پٹان ایسا بولتے ہیں پٹولو پختنو پوری ملنڈی کئی رازی چراویخ شو او دا دغا خلق کو مخنیوی اوکو چی دا پا پختنو پوری ملنڈی کئی منگو تا دا اوکو پختانے نوے نن بستا سو پسر دورا دورا بودے وے شکرو با سے چی پختانے او دل تکے چی تا سو نن مسلمانے نی دا کلیمہ ہوئے او دا پاکستان اوشتا نزو دا دی خبرو نا پاس ما سر خوی اصول شیرو نری دا پختو پا والا زغوار میں چی تا سو تیزم زبا کو دا شمش کمر اندیش بابا شیرو نری اگوی پسو دا مرورا چرت تتلی دا پختو پس دا مرورا چرت تتلی دا پختو دا ولی پا دے خار کی دا سی غلی دا پختو ہم اورو ہمی وایو نی لکو نی لولو ہم اورو ہمی وایو نی لکو نی لولو دا منگ پا عجیبتول دا منگ سب عجیبتول منلی دا پختو او دا بل سرخو دیر بہانی دیر جوازونا دا بل سرخو دیر بہانی دیر جوابونا دا ماو تا پا سبانے کگلی دا پختو دیر دیر منن استاسو دیر دنو پختو